ناظرين سکر مان خبر شامل ڪنداسين حفيظ لاشاري جي ته سکر پوليس جي ڪامياب ڪارروائي ٽي ڏهاڙا اڳ سکر جي علائقي قريشي ڳوٺ ۾ هڪ ڪريانا اسٽور تي ڏوهارين ڪاهه ڪري 90,000 موبائل فون ڦر ڪري فرار ٿي ويا هئا جنهن تي سائيڊ ايريا جي پوليس دڪان مالڪ کي تسلي ڏني ته چوويهن ڪلاڪن اندر جوابدارن کي گرفتار ڪري ڦر ٿيل رقم موبائل فون واپس ڪرائي ڏني ويندي. پوليس جي ڪامياب ڪارروائين دوران پوليس مقابلي ۾ هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪري ورتو آهي. پوليس موجب جوابدار کان هٿيار پڻ هٿ ڪري ورتو آهي جڏهن ته سندس ساٿين جي گرفتاري لاء ڇاپا هنيا پيا وڃن. پوليس جو چوڻ آهي ته ڪجهه ڏينهن اڳ قريشي ڳوٺ جي هڪ دڪان تي ڦر جي واردات ۾ ملوث هو جنهن جي سي سي ٽي وي فوٽيج به سامهون آئي هئي. زخمي جوابدار کي علاج لاء اسپتال منتقل ڪيو ويو آهي جڏهن ته وڌيڪ جاچ به جاري آهي، پوليس موجب ڦر ٿيل رقم به اصل مالڪ حوالي ڪئي وئي آهي.